نبی کریم علیہ الصلوۃ والسلام حدیث مبارک خلاصہ دا شکل عوام ظالم سی، عوام د اللہ نافرمانه سی، ہر طرف ته فتنے سی، ہر طرف ته ازمائشونه سی، بیا با اللہ کریم په دو باندې بادشاہ ظالم مسلط کی، ظالم بادشاہ به ور باندې راشي. عزتمند مسلمانان ورونو نن حالات ته ګورو، یو نه بل خندنای راځي، مسلمانو غریبانو وینې لګیا دي، چې سر عام قتلونه کیږي، نن د قاتل او مقتول پته نه لګیږي چې دا قتل په چش باندې وسلای، دا مقتول په چش باندې مرسلای. نن سر عام غلاګانې کیږي، نن جماعتونه نه دي محفوظ، نن مدرسې نه دي محفوظه، نن سر عام نعوذ بالله زناګانې کیږي. نن کومه داسې ګناه ده چې په مسلمانو شي نستا، نن کوم داسې فتنه چې مسلمانو شي نستا. آخر نعوذ بالله قرآن بدرس لای، نعوذ بالله دا شریعت بدرس لای، نعوذ بالله اللہ کریم مرال نستا. اللہ کریم حق اوغشتا دا بیاو نصیباتا، دا غیر مسلمہ، دا مشرکان، دا یہودیان، دا دا اسلام دشمن، دا بیاو نصیباتا. دا تاو ما ایمانو چکم دا ازمائشتا، دا تاو ما ایمانو امتحان دا. چرن مسلمان پا خپلو سترگو باندی گوری چه سر عام گناہ کری، خو من کولو والمسلمان نستا. نن سر عام پا خپلو سترگو باندی مسلمان گوری چه سر عام چکم دا غلاگانے ڈاکے کری، سر عام تر سبورہ پورے، تر غرمے پورے بیل منجو خلق پراتی. آخر پا دخشی بانا چوکو چاہتا چاہے احساس نکیری. نن دی مجھل منجو کم حال دا، نن دی کشاتا ہوتویا چی دا المنتقہ سے مکاوا بیتابا نے فتوے لگئی. دالتا ہموڑا وابل تسرگورو نعوذ باللہ المانجنا نوکا گب جر کڑائی دا، چوک سجدہ کے پشے پسے اور پورتا کی، چوک چے سجدہ پمدے کے بانسان لگئی، بیر چکی چے 2 منٹ اوزی بیا دل منج پورا کڑائی. داسی کا سانسا قتلی مدی تا بلا شلور رکھاتا نہیں کڑا دائے مکمل المنجو کی. آخر دائے چشائے بچی ہوائی کہ دائے تیز دورا دا کہ دبانے پورتنا الہام اسی چتا المنج قبول سلائے. اور قرآن چتا سے خلق ستا ختم سے بنا سے تابا سپارہ نہیں ویلے ادائی بیا درے سپاری ہوائی. یار پدخشبان افسوس پکار دا کہ یو حافظی نسی ویلائے اگر دورا تیز المنج نسی کولائے اتچرنگا دورا تیز المنجو کے. آخر نن دا احساس شاہ رنستا بس راجو عادت تا پورا کویا بیا پترہ باندے اوزو صرف یو عادت پورے مدا. اللہ پاک فرمائے ارض اللہ واسعہ، تاسو غلط منجلسانو تا مورجو او کو چرتا غلط منجلسان ولا غلط ناستاو بیا مام ذکر ڈیرہ وسیدہ بیا اگا جائے و پیردو اوخ جنہ بیا ہجرت کو بیا جو پچے. نن چکم دنن مر حقا جیتا ورجو چکم جا نعوذ باللہ اللہ رسول نافرمانی، نن چکم جا مرتا یو نیکی ملاو کی اگجتا نوارجو. نن دالتا جمعہ سے جلسہ کی ری لس کا سان بنکے مندو اعلان میں ہوتا کڑائی خلق خبری شو سیانتا شو پکی اولان دناستی شو پا آرام باندھ دناستی. خوکو دالتا کبڑی لا شر بل چشاو لا بلا میلاوا بیابا دی اعلان نہیں کڑائی پکائے بنی لگی دلائی سردی بنی بیابا ٹول علاقہ ورغلی پردہ بیا جلاش کاری نافرمانی با جلائی شکنجاگانے با جلائی المر با جلائی گرمی با جلائی اور گناہ با جلائی. نند اللہ پاک آیت مجھا الٹا روانو اللہ پاک فرمائے چکلا غلط مجلسانی تاس اگا جائے پریر دو ننچہ غلط مجلسانی مجھا پترہ پورجو دالتا دورا صبر نصر کا اولائے چھ امام کم سے کم دواؤ گوڑی چھ سلام مڑو بیا پترہ باندے پریرو لس وقتی مدا خبرہ کڑی دا خوکا بالکل پچھا باندے اثر نہ کہے، بالکل پچھوک بدخشی باندے ہوگا سوچ نہ کہے. شاید دا اسا موستا شخبرہ ہو شولا کہ بدہ ہو شولا اور دا دیر خسا عادت تا لکراچو مدا عادت وشور اسلائی او جو سلام اڑائی بیٹول بارہ وطلی لمرتا لا بوٹو لاندلا پا فیس بکانا باندھ لگیائی اور دورا صبر رسی کرا چا کم از کم پا باندے دعاو گاڑے پجامہ باندے. حالانکہ او دست کڑائی گرمی چراغل آئے المند کڑائی یار دا پا دا خبر خونو دا 2 منٹ وار خوگا لدہ بارہ گرمی نا خود دورا گرمی نہیں چا پل مر باندے بوٹو تاولا آڑا جاؤ جائے بل جائے. فاللہ پاکتی مرتا دخشی شعور نصیب کی
قیامت نشانی دی ہر مسلمان تا بکار جو خپل جان صحیح کی ہر چوک بخپل خپل جواب ورکے چوک پہ چا پلار پہ جبان جواب لگی ور کو چوک دعوی چھ ما پلار شو سڑاو تا پلار شو سڑاو خو تا پلار بخپل جواب ورکے کو چوک دعوی چھ ما استاد شو سڑاو آ بخپل جواب ورکے ہر چوک چکم دا نفسی نفسی عالم بوی قبر تب ہر چوک اٹھی دی بے ہر شاہ تب کار دا چا کم سے کم ہر چوک دی خپل جان نیک عمل صحیح کی اور کم سے خاص کر فرائض دی المن دا او دستا روزہ دا زکاة تا کم سے کم پہ دے بند ہو جان مسلمان خبر کی دنیا کے رونا خوش خبر ہو دنیا پہ ہم ہر چیز رجوئیو تو کم سے کم دا المن جبر خوصات تر آئیسا دا المن خو جان خبر کا دا سجدہ میں شرنگا اکڑا دا رکوع میں شرنگا اکڑا ہے آیا دا قیام میں شرنگا اکڑا ہے اللہ کریم نے مشتول مسلمانوں تا دن اسلام نا جان خبرول توفیق نصیب کی اور اللہ پاک تی مقتدر قرآن باندے عمل کو توفیق نصیب کی وآخر دعوانا الحمدللہ رب العالمین